اف الله ڪيڏي گرمي آ ايڏي گرمي ۾ ته منهنجو ميڪ اپ ئي نٿو بيهي اڄڪلهه نئون فائونڊيشن يو ڪي مان گهرايان هڪ ته آفيس ۾ به چنڊا چنڊا مون کي مٿي ۾ لڳا آهن جيڪو ڪم چوان ٿي ڪن ئي نٿا سيلفي ته ڪڍان گرمي واري. هي اپلوڊ ڪندم نه جڏهن فيس بڪ تي پوء مزو ڏسجين. روم جو ٽيمپريچر ئي اڄ صحيح ناهي ڇو؟ هڪ ته هن ماسيء مون کي ڏاڍو لوهه ڪيو آ. ڄڻ فريء جي ٿي مون کان پگهار وٺي. جيڏي مهل گهر ۾ اچ غائب لڳي پئي آ. هاڻي وئي هوندي پاڙي وارن ڏي. ماسي! ماسي صفوران! جيء جيء سائڻ جيء. What you مين سائڻ؟ ميڊم چيو ميڊم مان هاء فاء ليڊي تون مون کي ٿي چوين سائڻ اهو اولڊ اولڊ آ. واء فاء هڻائيندينء؟ واء فاء نه مان هاء فاء آ هاء فاء. مان توکي ڏهه دفعا چيو آهي جڏهن مان گهر اچان مون کي فريش اسٽرابيريء جو جوس آڻي ڏيندي ڪر ۽ تون آئين ته هي پاڻيء جو گلاس سو به اڌ کڻي آئين آهين. ميڊم توهان جي سائيز ڏسي گلاس کڻي آئي آهيان. اسٽرابيريء جو جوس مان پيتو گرمي پئي شيء ڏاڍي پئي گرمي شيء مان انسان نه آهيان ڇا؟ رک اڄ لنچ ۾ ڇا آهي؟ ها؟ لنچ ۾. اهو ته آيو ئي ڪونهي ڪو. الله سائين ٿوري انگريزي سکي هان ته ڇا ٿئي هان هاڻي هن جي لاء مونکي ٽيوشن ماستر رکڻو پوندو منجهند جي مانيء ۾. منجهند جي مانيء ۾ جيڪو آهي نه پچائي رکي هيم پوء مونکي ڏاڍي بک لڳي ته مان کائي ڇڏيم ته هاڻي جيستاڻي سائڻ اچي تيستاڻي ماني ٿڌي ٿي ويندي ٺري ويندي. معنيٰ منجهند جي مانيء کي ٻرو ڏئي وئين باقي مان ڇا کاوان. ٻيو توهان جي لاء اهو رکيو هيم جيڪو رات گهرايو هو نه بروٽ. بروٽ، بروٽ نه، بروسٽ. اهو به ڪتي کي ڏنم توهان جيڪو پاليو آ. منهنجي ڪتي کي منهنجو بروسٽ ڏنئي ڇو؟ اهو به تو جيترو ئي ته آهي ساهيڙي. ته معنيٰ منهنجي لاء جيڪا خوراڪ هجي يا ته تون پاڻ کائين يا پالتو ڪتي کي ڏين. باقي مان ڪاڏي وڃان؟ ماڻهو مون کان چون ٿا ته تون ڊائيٽنگ تي آهين ڇا؟ پر مان ٿي چوان مون سان گهر ۾ ڪهڙو ظلم آ؟ مان توکي خاص آمريڪا مان ان لاء گهرايو ته تون منهنجو خيال ڪندينء، پر تون خيال ڪرڻ جي بجاء مون کي پيالو ڪرائيندين. مون کي لڳي ٿو مان. پيالو نه ڪرائيندم سائڻ، توهان لاء رشتو آيو آ. منهنجي لاء رشتو؟ ها رشتو آيو آ. ڪنهن کي موت کنيو آ؟ سعودي عرب کان. او يار. شير سيال، مان چيومانس مون سان شادي ڪر، پر هو ٿو چئي ته نه مان اها چوٿين شادي بيبڙيء سان ڪندم. نه نه I have no time for چوٿين شادي ٿوري انگريزي اڄ ٽي هن جون ٿيل آهن. نه نه ان سان تون ڪري ڇڏ منهنجي لاء ڪو دبئي مون سان نٿو ڪري چئي ٿو ته تنهنجا پرزا جيڪي آهن پراڻا ٿي ويا آهن. اهي رپيئر مان تنهنجا ڪرائيندم پرزا پر ڳالهه ٻڌ جي منهنجو رشتو اچي نه دبئيء ۾ ڪو هجي. هو سعوديء ۾ آ. سعودي به آهي پر دبئيء ۾ هو گهمڻ چئي پيو ڦرڻ. مان چاهيان ٿو منهنجي زال ائين ننڍڙي پتاشي وانگر هجي، پتاشا گهڻا کائيندو آهي اتي سعوديء ۾. بئنڪ بيلنس سٺو اٿس. الاء هتي ڪيتريون گاڏيون اٿس هتي پاڪستان ۾، مون کي ئي چيائين ته ماسي ڪم تي تون ويندي ڪر گاڏيء ۾ ويندي ڪر لينڊ ڪروزر ۾. لينڊ ڪروزر پلاسٽڪ جون ته نه اٿس؟ نه نه گاڏيون اٿس پنهنجون لوهه جون. هم ڏسڻ ۾ ڪيئن؟ ڏاڍو سهڻو آهي اتي ڪندو آهي نه سعوديء ۾ ڪٻاڙي جو ڪم. ها! تون مون کي ڪٻاڙيء سان ٿي پرڻائين؟ ڪٻاڙي نه، اتي جيڪي به وڃن ٿا نه، جيڪي اٺ ٿا چارن، اهي به ته چون ٿا اسان اتي جيڪو آ عرب آهون. بس توکي ته مان ڇا چوان، بددعا به نٿي ڏئي سگهان، بس ايترو چوندي مانء، چپ ۾ ڦرڙي نڪرئي، جو منهنجي لاء اهڙا ٿي رشتا ڳولين. منهنجي لاء دبئي، سوئٽزرلينڊ، آمريڪا، يو ڪي، تون انهن کي ٻڌاء نه ڪوڙي ڊاڙاڻي ته اسان جي ميڊم. سيٺياڻي، صبح ڪتا چنبڙيا هئي ڇا؟ ها؟ ڪتا چنبڙيائي ڇا صبح؟ ڪتن ڊوڙايو ڏاڍيو. هاڻي ائين ڪندي ڪر منهنجي معنيٰ ڪار جو دروازو کولي بيهندي ڪري ته تڪڙ ۾ مان ڀڄي چڙهي وڃان. نه پوء مان توکي ٻوريء ۾ وجهي گاڏيء ۾ بند ڪري وجهان موڪليان. هاڻي بس فوڊ فانڊي وارن ڏي فون ڪر ته مون کي لنچ ٿي کپي منهنجو بي پي لو ٿي ويو آ. اهي بوٽ بانڊا ڪاٿي آهن؟ بوٽ پانڊا نه فوڊ پانڊا اوه مان به چوان ڪنهن کي اچي اوڻي سئو اوندهه کي ان جي لاء مون کي خود گهرائڻو پوندو ۽ تنهنجي لاء جو آرڊر ڪانه اٿئي تون وڃي چانورن جي ماني لسيء سان کاء. هيڏي نرسارا جي دٻليء جيتري آن ماسي ۽ تنهنجو نصيب ڏس ڪهڙو الله ٺاهيو آ، مان ڪيڏي سهڻي آن، مان ڪيڏي سمارٽ آن، مان ڪيڏي پياري آن، مان تنهنجي گهر جا پوچا ٿي. ٿي ڪيان، ٻهاريون ٿي ڏيان، ٿانو ٿي ڌوئان، ها الا ڪهڙا نصيب منهنجا ٺاهيا آهن، قدرت وارا مون تي ڪهڙو نمبر ڪيو ٿي، ڇا هيتري پيالي جيتري آ، چانهه جي پيالي جيتري، جنهن جو نصيب آ مون کي نوڪرياڻي ڪري استعمال ٿي ڪري، ائين ٿي ڪري، اهو ڇا ٿي ڪري؟ اهو اسٽيٽس ٿي ڏيان ته مان پنهنجي نوڪرياڻين سان سٺو سلوڪ ڪندي آهيان. ڇا ٿي ڏين؟ اسٽيٽس ٿي ڏيان. اسٽيٽس؟ اسٽوري. جيڪو تنهنجو خراب ڪريڪٽر آ. نه ته مان پنهنجي نوڪرياڻين کي به ائين سٺي طريقي سان رکندي آهيان. ڏس ڪيڏي سهڻي ٿي لڳان توکون مان. ٿوري سمائل ڪر. ها. ائين نه ڪر واشون. توکون ته سهڻي آهيان مان. ها وڏي سهڻي. ٻه ٽي ماريا اٿئي. ائين ڪري کل ته جي ماڻهن کي خبر پوي ته بيبي پنهنجي ماسيء سان ايڏو پيار ٿي ڪري. نانگ لڳل آهين حالانڪه مون کي تون. توکان ته سهڻي مان ٿي لڳان هن نوبائل ۾. هم. هاڻي لسي ٺاهي اچان. لسي آئون ناهيان پيئندي. ۽ پوء بوتل ۾ لوڻ وجهي ڏيانء ته گرمي گهٽ ٿئي. نه، فريش جوس. اسان جي ڳوٺ ماسي گڏهه کي پيٽ ۾ سور پيو هو ۽ ان کي گرمي لڳي چون پيا. پوء ان کي جيڪو آهي نه بوتل ۾ لوڻ وجهي پياريائون خوش ٿي ويو چاق ٿي ويو پوء وتي پيو پوزيون ڏيندو. پوء توکي گرمي نه ٿيندي آفيس روز هلي وڃ. معنيٰ تون مون کي گڏهه سمجهيو آ؟ نه گڏهه نه سمجهيو آ تون سيٺياڻي آ اسان جي وڏيري آ زميندار آ تون. پر ڳالهه اها آ. مثال به سيٺياڻين جو ڏيندي ڪر، گڏهن جو نه ڏيندي ڪر. ميڪ اپ به خراب ڪري ڇڏيئي. مون کي لڳي ٿو تون منهنجي سڪي بيعزتي ٿي ڪرين. ڳالهه ته ٻڌ ميڊم. سائڻ مان توکي جيڪڏهن سعوديء پرڻايان، مون کي پوء دعا به ڪجان ۽ مون کي سعوديء گهرائجان. مان دبئيء پرڻجي ويندم. تو جهڙين جي ڪري مان دبئيء پرڻجي ويندم. چاچي شير ٽي شاديون ڪيون آهن. ها. ها، منهنجون مائٽياڻيون آهن ٻه. ها. ها. پوء تون بونيري وڃ ڀلا. مان کي نه ٿو پسند ڪري. مان چيو ٿو مانس ته جيڪي اتي اٺ چاريندا آهن انهن سان پرڻاء. ائي، تنهنجي لاء ويڪينسي مان هٿ ڪئي اٿمانء. ڪهڙي؟ او ڪفن سبڻ جي. ڪندينء؟ ها، تو جيترو جلدي ٺاهي ويندس. مان ڇو مران؟ او هوڏي سعوديء ۾ آ نه درزياڻي ٿي کپي جيڪا ڪفن سبي. ڪفن سبي. ها، ٻه لک پگهار. پوء هن کي چونداسين جيڪا آهي نه اها نجمه سلطانه. ها. ها نجمه سلطانه ڪفن ٺاهيندي آهي اها ته قبرا به کوٽيندي هئي اڳي. ها پر مان چوان ٿي تون ٿوري ترقي ڪر توکي اوڏانهن موڪليان. مان کي هٿ نه لاء مون کي ڪرڀ ٿي لڳي سيٺياڻي ته اها. اوهو ڪرونا وائرس جي ٻي ڪاپي. تڏهن ته چوانء ٿي ته وينجهي ويندي ڪر آفيس. مان چوانء ٿي اڄ منهنجي بيعزتي نه ڪر منهنجو بي پي هاء ٿيندو ۽ منهنجو بي پي هاء ٿي ويندو ته مون کي ضياء الدين اسپتال وڃڻو پوندو. هڪ ته ڊاڪٽر کان منهنجي اپائنٽمينٽ به فڪس نه ڪئي آهي اڄ سڪندر. سائڻ! اهو وري ڇا ٿي ڪرين نڪ کي. سائڻ تون ويتي نه آهين نه پندرهون ويهون ڏينهن آ گرمي ڪيڏي آ. مان ڏهه دفعا ڏينهن ۾ وينجهندي آهيان ڌپري هوندينء تون ٻي ته مان گهرو وزير ڏي فون ڪيان. سائڻ رات خواب پئي لهين ڇا رڙيون پئي ڪرين ڏاڍيون. بجلي نه هئي پوء ڏٺم ته مڇر کڻي پيا وڃن. مان گهرو وزير ڏي فون ٿي ڪيان جيڪا پوليس ۽ موڪلي ۽ توکي کنڀرايان ٿي به ٻه ٽي ڏينهن سٽڪو ملندئي پاڻهي سڌي ٿي ويندينء. مان کي ٻڌرائيندينء؟ ها. ڪنهن کئون؟ گهرو وزير کان. گهرو وزير ڪهڙو؟ الائي ڪهڙو مون کي هينئر نالو ياد ناهي. مان کي ان سان پرڻاء خورشيد شاهه سان. ها؟ ها پرڻاء مون کي ان سان. توسان ته سائين قائم علي شاهه به نه پرڻجي خورشيد شاهه. نه ور قائم علي شاهه سان شادي نه ڪندس. اوئي هائي آئين نه به پوء ته سهڻي. پهچي نه هڻندم سڄو ڏينهن خمارن ۾ هونديمانء. هاڻي ٻڌ ڳالهه ٻڌ منهنجو مائينڊ خراب نه ڪر اڳ ئي منهنجو ٽائيم خراب ٿو هلي يو ڪين گو نائو. گوهر کي سڏ ڪري چا اچان ٿي. تڏهن ته چوندا آهن ماسي رکو ته پڙهيل لکيل رکو ته جنهن کي انگريزي ڳالهائڻ اچي. هيء ته سڪي بيعزتي ٿي منهنجي ڪري. او مائي گاڊ چڪر ٿا اچن مون کي.